سلام كبرات تخاتلتي داسنا تي في ገንዘብ ወዲ ሰብ ለይትን መዓልተን ርሂጹ ከምጾ ዝደሊ ብዘይብኡ ናብሩ ክመርሕ ዘይክእል ኣብ ህይወትና ኸኣ ነቶም ዘድልዩና ማይን ምግብን መምጺ ከምኡ ድማ ተረፍ መዝህልወና መዘናግዒ ኮታስ ገንዘብ ዝብል ሽም ክመጽእ እንከሎ ብዙሕ ነገር ይዝልዓል። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና ገንዘብ ንምምጻእ ኩሉ ግዜ ክልተ መንገድታት እዩ ዘሎ። እቲ ሓደ ሕጋዊ መንገዲ ርሂጽካ መምጻእ ኮይኑ እቲ ሓደ ኸኣ ዘይሕጋዊ ከይረሃስካ መምጻእ እዩ። መብዛሕትኡ ሰብ ከዓ እቲ ሕጋዊ መንገዲ ዝኽተል እኳ እንተኾነ ገለ ሰባት ግና ነቲ ካልኣይቲ መንገዲ ብምኽታል ኣይኮነን ሰሪቖም ወይ ኣታሊሎም ንፋስ ሸይጦም እውን ገንዘብ ከምጽኡ እዮም ዝጽዕሩ። ኣብዛ ሓለፈ ቀረባ ግዜ ከዓ ኣብዛ ቻነል ዛንታ ናይ ሓንቲ ዓለም ሙሉእ ዘታለለት ቢልዮናት ዶላራት ሒዛ ከዓ ህልም ዝበለት ኣገራሚት ጓል ኣንስተይቲ ርኢና ነርና። እቲ ንሳ ዝተጠቀመትሉ ሜላ ከዓ ኣብኡ ምስ ገለጽና ኣብዚ ናይ ኮመንት ቦታ ይኹን ብኢሜይል ብዙሓት ተኸታተልቲ ኣነ ከምዚ ገይረ ኣብ ከምዚ ትካል ገንዘባት ሒዘ ነይረ፣ እዛ ከምዚ ትካልከ ከመያ ሓቅነትከ ኣለዋ እንዳበሉ ብዙሕ መልእኽታት እዮም ክሰድዱ ዝተራእዩ። ኣብ ናይ መብዛሕትኦም መልእኽታት ዘለዋ ትካላት ድማ ገለ ድሮ መታለልቲ ተባሂለን ዝተኣገዳ ኮይነን ገለ ከዓ ገና ኣብ ጠርጠራ ስለ ዘለዋ ብናይ ኣሜሪካ FBI መርመራ ዝግበረለን ዘሎ ኮይነን ብሓፈሻ ከዓ መብዛሕትአን ፖንዚ ስኪም ዝበሃል ገበን ጌርኩም ተባሂለን እየን ክእገዳን መርመራ ክግበረለንን ዝረኣያ ዘለዋ። ንሕጂ ድማ እዚ ፖንዚ ስኪም ወይ ድማ ውጥን ፖንዚ እንታይ እዩ? معسن بغمين كتجميرو بغميك إذا بونزي اتبلشم كتوص خيلا نحنا بغمي آلالينا كاب متلال كنت انقاقل نغقل كان رئي كن فتنينا كدني قنا أبزا channel سابسكرايب لايك كمون نتدول بمتواق قدامو تغاتاتلتي معالتا وتحستونا غتكونو بغبرن عدم እዚ ሕጂ እንዛረበሉ ክሳብ ብዙሓት ኤርትራውያን ዘተታለሉሉ መንገዲ ዝመሃዘው ውልቀሰብ ኢጣልያዊ ቻርልስ ፖንዚ እዩ። ኢጣልያዊ ቻርልስ ፖንዚ ካብ ሓንቲ ትሑት ኣታዊ ዝነበረ ስድራቤት ብ1882 ኣብ ዓዲ ጣልያን ተወሊዱ። ኣብኡ ኣብ ሓንቲ ፓርማ እትበሃል ከተማ ክሳብ ዓቕሚ ኣዳም ዝበፅሕ ክመሃር እንከሎ ብድሕሪኡ ድማ ኣብ ሓንቲ ድሓን ዝኾነት ዩኒቨርሲቲ ዝእትነት በረኸበ። زي خوننبر أبتي يونيفرسيتي تمرتن دا تخاتاتلن كله مستوم أبو زنبورو مساتو ببزحي يوزق كوم دما طلع يتصاوتو كوم خاية تالولو بمباروم نسخ أمسوم تحويسو كوم كغبري جميرو زي خوننبر اتزنبورو غنزب كله كنقفنبر ولا حانت مغسب كركب ايكالن ازغ نتشارلس بونزي بطعمي كبيد نيرو أبعد تاليان كتالل كم زي طعمون كوم خابو زح غنزب يلن بمبال كم تشعب وزحات إيطاليان من إسيات ناب أمريكا زسدودو زنبرو نسخة بشحنت شعات 203 ناب أمريكا يتسريدو نقر من قددما أب جبو زنبرا كل $100 أبتام مركب قمار كتصاوتلن بمخالو أب أمريكا كتما بوستن كبت صحن كله أب جبو أخا كل التقرشن 5 سنتيمن ترايان زنبرا أب أمريكا خا أب جودنا ندقسه شحانيتات نايز تفلاليه بيت مقبتات اندحصبه كسب أساسي مخان كبت صحن كله تنسو زحلمو بزح ገንዘብ ግና بفصم كركب አይካለን። በዚህ ድማ ኣብ ኣሜሪካ 4 ዓመታት ጥራይ ምጽንሐ በ1907 ናብ ሞንትሪያል ካናዳ በመኻድ ኣብ ሓደ ሽዑ ከፊቱ ዝነበረ ባንኮ ዛሮስ ዝበሃል ንኢጣልያውያን ስደተኛታት ዕላማ ገይሩ ክሕግዝ ዝተበገሰ ባንክ ከም ቆጻሪ ገንዘብ ኮይኑ ክሰርሕ ጀሚሩ። እዚ ይኹን እምበር እቲ ንሱ ዝሰርሓሉ ዝነበረ ባንክ ንዓማዊሉ ከምቲ ዝድለ ክሕግዞም ጥራይ ዘይኮነ ዘይከኣለ ክጥፍሽ እውን ብምኽኣሉ እቲ ዋንኡ ዝነበረ ዛሮስ ዝበሃል ኢጣልያዊ ብዙሕ ገንዘብ ሒዙ ናብ ሜክሲኮ ይሃዲሙ። በዚ ኸኣ ፖንዚ ወላ ስራሕ ኣልቦ እንተኾነ ኣብቲ ብዛሮስ ዝተዋሃቦ ገዛዩ ዝነብር ዝነበረ ሓደ መዓልቲ ኸኣ ናብ ሓደ ካብ ዓማዊል ዛሮስ ዝነበረ ካናዳዊ ብምኻድ ብዛዕባ ስራሕ ክሓትት ፈቲኑ እኳ እንተነበረ ኣብኡ ኣብቲ ቤት ጽሕፈት ግና ዝኾነ ሰብ ኣይጸንሖን። ሰብ ዘየለ ምስ ረኣየ ኸኣ ፖንዚ ነቲ ኣብኡ ዝነበረ ናይ ባንክ ሕሳብ ወሲዱ ብሽሙ $423 ኣጽሒፉ ናይቲ ዋና ፊርማ ኸኣ ባዕሉ ቀዲሑ ይጽሒፍዋ። እዚ ይኹን እምበር ኣብቲ ግዜ $423 ብጣዕሚ ብዙሕ ብምንባሩ ብፖሊስ ብዙሕ ከይጸንሐ ተታሒዙ ገበኖ ከኣምነሉ ይክኢሉ። በዝኻ ን3 ዓመታት ማእሰርቲ ተፈረደ። ብ1911 ካብ እስር ቤት ምስ ወፀ ድማ ኣብዚ ብዙሕ ዝብላዕ የለን ገንዘብ ብዙሕ ኣይረክብን ብምባል ናብ ኣሜሪካ ይተመሊሱ። ይኹን እምበር ንእግረ መንገዱ ንገለ ዘይሕጋውያን ኢጣልያውያን ስደተኛታት ናብ ኣሜሪካ ክእቱ ብምፍታኑ ኣስጋሪ ተባሂሉ ክእሰር ይክኢሉ።
كابو مسوص أجنا حنت فليت زخونة شغات يرخيبو نسخة أب تشعو كاب هاجر ناب هاجر بوستان مسدات تتقم زنبرات ورقت أب أمريكا $1 وحد كتجزء إن كلها أب عدد إليان جنا بزح تجزء زنبرة بزخ تشارلز بونزي كاب عدد إليان بزح أمسيو أب أمريكا مشات جمرة إزغا بسنكتني عدد إليان حماق وطبعا أب تهاجر $1 كبر سلزنبريو بزخ قرب جنزب كب مسجمرة بونزي كسسعي جميرو نايز السعي وصيد دما نتوم كومو سدتنياتات زنبورو إيطاليان كوموغا إنجليشن فرنسان يزارب بمبارو نايكالوت هاجرات زيغاتاتون حلمي خشط ألم جامرة إذا مالت دما نسخة كندز جنزب هابني أسريحة كندز جنزب جيرك هبكاي زبل زنبرة بونزخا أبتجزيه أكادادنو يخون اتقرب زأكوا جنزب شاكاتا أمسيلو بمبارو قلتي فيو بسبات كأمن جميرو بزخ أكاب بزحات سبات أبحث إروان لعلي $10,000 كبي كيلو إذا أبتنا يتشعو واقتات بطعم بزح جنزب ينيرو بونزخ أقل كابت جنزب نتوم مجمر يزغفلو عزفتات نايت زهابو وغيرو انكم مسمخ سبكم كبل جميرو إذا نتوم جنا جنزب زي توهابو زلو جنزبهم مسمخ سبهم كموتهم كتصبي تراي زي كونه مليسهم جنزب كوسخونيو مأمنة كوينوام تشارلز بونزغا نتوم جنزبهم كسر حلهم زهبوه أب كفالات مغيلو نتوم حدا كابتوم نايتوم حدا جنزب وسيخون دهابه متلال ناتيلو تتحازو اتوم قداموت كاب نايكولوت جنزب كم عشوي نتجنزبهم مسمخ سب غير زهابهم دما بونزي فتر جنزب اندابولو شمو سماي كسقلن كالوت عمويل كمصون عبقده تጻወቱ كابت زجرم دما ابتمودات عام تراي بونزي اب حدا معلتي كسب $4 مليون اتاوز قبرو لجزيات ونيرو ازغا بزناي زحج واقاتات لعلي $3 مليون يو اذا عين الشغط دما يتحج بزح حساب زتالل لزلو قد شغطيو مجمريا كند زخفل تباهلكا زي اللي نبرت نبعداغا اوريتكا غنزب كمصاكا يزبل متالل شغطيو بدحر زي بونزي غنزب مزغاب سينو مماليسو سسعي بهيتوا سلطان غيروخا ابستفلالي بانكتات صقدخ غبر مئنتي بزح غنزب مالت مليونات زبصح اب حد بانك يقمطمو بحنساب كله كوصي يبل ات بانك خا نعب اجخا حنساب صنح اندابله كلمنو نسخا حرايلو سلطان كركب جميرو إذا مالت دما اتم بانكتات نسو 80 مليونات زبصح غنزبو كيوص ناتو زخونه صقطي كقبليم جميرم كابتي بمتلال زاكبو غنزب دما ازي زي بال بتعم قروم غزاوت كغز انكلو بتعم هببون كخون يكيلو ابز خدو ني حسوت حلمتات يشطلو سمينارات دما اكدادونو زراربون كوتاس كل نغرو حقنيا كمسل يزصعر نيرو بزغا بزح زطرطرو سباي نبرن ابتي غزي ولون اتتراز تالل زنبره حزبي انت زي طرطرو بوليس غنا كطرطرو جيميروس بزعبا تاريخون مرمره خغبر جميرو نايز مرمره صنصنتا كسمع مس جمرخا بزح سب مصيو نبونزي غنزبنا ملسلنا كبل يوم حاتيتمو نسخه اكاي تشاقله نغاليوم غنزبم مسملسلم اوي انتي كويني دازي ابي حقي مالتي مخسب علو بمبال غاليوم مليسوم غنزبم كبو ترايو زغنا نوي حيقصلن بزح سب غنزبنا هبنا كبل بوليس كا مرمراتاتو مغبار مسقصله تشارلز بونزي متاللو مخانو تفلته بزح سب غنزبنا ملسلنا كبلو مسجمرو دما كم ناي قدم كاشكعم غنزبو مكان تملسه زوس دنبر زملس زي لكونه بزخا تنزنبرو كساب $6 مليون زبصحه بزح غنزب كودان بزح غنزبو زي تملسلو سب كاكهلن كاله بزدما بتحت قيداتيو نسلست عامتات يتفريدو ابون ابت بيت ماسرتي انا منغستي سيستمو سلازفلطكو اسيرن اندابله كتاللن كلو كابو مسوصون بخاله تمسسال متلال بونزن تشعات توسخ عامتات كاسري تفريدو نايزو وصيتيغا ات بونزي سكيم ويدما وطن بونز زبال اغباب متلال كفطر زجمره بقليل منقدغا اتي اغباب متلال كمزيو نحد سب نسخه غنزب هبني 3 عزف مخسب غيره كبكا تبلو دحر بايتغا كومدما ازرار بخاريو تتاليلو غنزب يهبكا بغمز اغبابكا كبزو حساب غنزب تاكب شعون نخلهم زي كونن وحدات كابتم قدامو طراي ميريسكا كمت زبلكايو 3 عزف غيركا تهبم بزخا نسوم ابنت ناي شقتكا خوينم نحنا كمز كسيبنا ندابلو عماويل كمصولكا كمخا اتم زيهابكا يمزلخا كسابتهبم نخصبيو مسارح يمزخونخا بخمزخا بزح حساب انداكبكا كابوم دما غنزب انداوسدكا ازي زي بحال غنزب تاكب إذا كم زعينت متلاليقة بشمتي مجمرة زي جمرو تشارلز بونز تتصويعو وطن بونز زبهال زلو
እዚ ይኹን እምበር ምስ ምንዋሕ ግዜ ብዙሓት ፖንዚ መሰል ሰባት ክፍጠሩ እዮም ጀሚሮም ገሊኦም ብዙሕ ሰብ ከታልሉ እንከለዉ ገሊኦም ድማ ገና ከይጀመሩ እዮም ተፈሊጦም እዚ ናይ ሓሶት ሕልሚ ምሻጥ ዝኾነ ውጥን ፖንዚ ኸኣ ብዙሕ ሰብ ክፈልጦ ስለ ዝጀመረ ነዚ ውጥን ፖንዚ ዝበሃል ኣገባብ ምትላል መማቐርቲ ተወሲኽዎ ኣብዚ እዋን ዘየለ ንብረት እንዳሸጥካ መኽሰብ ኣምፅእ ትበሃል ንኣብነት ገሊኦም ሰባት ኣብ ከምዚ ዝኣመሰለት ናይ ኢንተርኔት ትካል ወይ ድማ ናይ ኤሌክትሪክ ትካል ትፈልጦ ሰብ ይእትሞ ንስኻ ተወሳኺ ነጥቢ ኣለካ ደረጃኻ ከዓብ እዩ መኽሰብ ከዓ ክትረክብ ኢኻ እንዳበሉ ካባኻ ከሳባ $100 ተወሲዱ መርጎዲ ጁባ መታለልቲ ዝኸውን ንመተኣማመኒ ድማ እዞም ከምዚ ዓይነት ትካላት ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ነቶም ቀዳሞት ጥራይ መኽሰብ ሂቦም እቶም ካልኦት ገንዘቦም ኣውፊሮም ዘለዉ ኸኣ ሓለምቲ ከምኡ ኸኣ መኽሰብ ክሳብ ዝረኽቡ ብተስፋ ከምዚ ጽበዩ እዮም ዝግበሩ እዞም ከምዚ ዓይነት መታለልቲ ድማ ካብዚ $100 ጥራይ ምትላል ሓሊፎም ዘየለ ንብረት ኣለና ኢሎም ካብ ሚልዮነራት ከይተረፈ ገንዘብ ዝወስዱ ከም ዘለዉ ኣብዚ ቻነል እውን ቅድሚ ሕጂ ዝጠቐስናዮም ከም በዓል ኤልሳቤት ሆልመስ ራጃ ኣግናቶቭን ወዘተ እንዳበልካ ኣመና ብዙሓት እዚ ውጥን ፖንዚ ዝበሃል ኣገባብ ምትላል ዝጥቀሙ ሰባት ክጠቀስ ትኽእል ኢኻ ካብዚ ሓሊፉ እውን እዚ ምትላል ኣብ ልዕሊ ብዙሓት ኤርትራውያን ኣጋጢሙ ይፈልጥ እዩ እዞም ትካላት ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ከምቲ ፖንዚ ዝገበሮ ሕልሚ ጥራይ ምሻጥ ከምዚ የብልዕን ኣብዚ እዋን እዚ ኩሉ ከም ዝፈለጦም ፈሊጦም ኣብዚ ሕጂ እዋን ከም መማቕርቲ ዘየለ ንብረት ንዓኻ ሂቦም እዚኣ ድሕሪ ግዜ ብከምዚ ክትሸጣ ትኽእል ኢኻ እንድሕር ክንዲዚ ሰብ ኣምፂኻ ኸኣ ደረጃኻ ክልዕል እዩ ድሕሪ ግዜ ኸኣ ክንዲዚ መኽሰብ ክህልወካ እዩ እንዳበሉ ካብ ብዙሓት ሰባት ብዙሕ ገንዘብ እዮም ዝእክቡ ብዙሓት ኤርትራውያን ከዓ ብከምዚ ኣገባብ ሰብ ከማፅኡ ከምኡ ኸኣ ንባዕሎም $100 ከውፍሩ ዝረኣዩ ኮይኖም ንካልኦት ክእሙኑ ድማ እቶም ኣቐዲሞም ዝጠቐስናዮም ውሑዳት ንምእመኒ ገንዘብ ዝተዋሃቦም ብምጥቃስ እዚ ገንዘብ ኣለዎ እተዎ እንዳበሉ ንባዕሎም እውን መማፅእ ተቐይሮም ምእንትተን ዝሃብዎን ገንዘብ ክመልሱ ኣብ ዘይተደልየ ምትላል እዮም ዝኣትዉ ኣብ መወዳእታ ድማ እዚ ምትላል ብኸመይ ንፈልጦ ንዝብል ሓታቲ መጀመርያ ዝኾነ ንብረት እትሸይጥ ትካል ዘየለ ናይ ሕልሚ ንብረት ዘይኮነ ሓቀኛ ንብረት እያ ትሸይጥ ከምኡ ኸኣ እታ ትካል ነቲ ንብረታ እንዳሓብአት ዘይኮነ ረኣዩኒ እንዳበለት እያ ትሸጦ ስለዚ ካብ ዘየለ ብኢትካ ዘይጨበጥካዮ ንብረት ንዓ ገንዘብ ኣውፍርሞ ገንዘብ ከምፃልካዮ ዝብል ወይ ከዓ ንስኻ ሰብ ኣምፅእ ኢሉ ኣብ ይሕዋትካን ይዕሩኽትኻን ሰብካን መታለሊ ቀይርካ ደረጃ ክውስኸካዮ ዝብል ትካል ንሱ እውን መታለሊ ጥራዩ ክኸውን ዘለዎ ኩለን እዚ ውጥን ፖንዚ ዝኽተላ ትካላት ከዓ ቀንዲ መኽሰበን ሓድሽ ዝኸፍል ሰብ መዝህሉ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ሰብ ኣምፅእ ደረጃኻ ክትውስኽ ኢኻ ጥራዮም ዝብሉኻ ንዓኻ ኸኣ ዘየለ ሕልሚ እንዳሸጡ ተጸባይ ይቕይሩኻ ስለዚ ካብዚ ዘየለ ንብረት ዝሸይጥ ይዕሩኽትኻ ኣመዝግብ ኣቐዲምካ $100 ክፈል መኽሰብ ክትረክብ ኢኻ እንዳበለ ዝግበር ውጥን ፖንዚ ዝኾነ ምትላል ምዃኑ ፈሊጥኩም ዝረሃፅኩምሉ ገንዘብ መክፍሒ ጁባ ካልኦት መታለልቲ ከይከውን ምጥንቃቕ ከድልየኩም እዩ ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም